بسم الله الرحمن الرحيم وصلى الله على النبي الكريم امویزت ونے پرین میں دی دنیا و دی آخرت دی ترقی پینزا اسباب تشریح کری دی و مختصرا دا خبر از دا کی دوام تشالی آوی چکیم سڑائی غوڑی چه موت اللہ دنیا و آخرت شے بلکہ آخرت شے دیرہ جلدی سر ترقی اللہ پاک موتر نصیب کی چونکہ شریعت انسان دے پورا پینز شئینا اغا لازم گرزولی دی چاوے سڑائی کئی و دی دین ہر شعبے کس دا پینزے اہتمام گئی کین سڑائی چیدغی پینزے چارے اہتمام گئی دا سڑائی تے شریعت متحرہ بند عمل پیرادا چیو پش فرائض دی فرض ادائیگی دوام پش وجوب دی واجب و دریم پش سنت مؤکدہ دی ادغی اہتمام کول و دعا شئین دی چیغتا حرومی و مکرو تحریمی نو دغش دا اجتناب کول دا پینز چرے بکیم سڑائی چیدے سرا دا خو ضروری دی و لازم دی دین دے ہر شعبے لرین کلا و ادغی سرا نفلی پینز چرے دی چاگا سڑائیو کو نو دغ سڑی تا دنیا دا آخرت آرام و سکون و ترقی اللہ پاک ورکائی چپاش یو شئی تلاوت قرآن کریمو دوام شئی دامت تشالو دوام شئی چکیمو اغامت تشالو اموی زدمن دریم شئی چکیم دا اغا باوزو رہنا پاودوسش استدل دا نفلی عمل لا پاودوسش چه ہمیشہ سرائی پاودوسش سرائی چه سرنگ او دس موتای غن آباد بیا او دس کئی بلکہ دمرا پر روایات شرسی چه دا او دوسن آباد چه دی نفل تیموی دا بیدا دوارا کتا تحییت الوضو کئی دیتا دیر لوی عجر دا دیر لوی صوبی دا لکہ یو سڑائی چی جماعت تسی وہ تیموی منزو تا فرض منزو بجماعت تا وہ دای تحییت المسجد دوارا کتا نفل کئی دا غرن کی تحییت الوضو دیر لوی عجر نبی علیہ السلام شالا دا بہرحال آپ اقبل لوی بندے بیانی نو حضرت موسیٰ علیہ السلام تا یور اللہ رب العالمین فرمیل چھے موسیٰ علیہ السلام ہمیشہ پاو دوسوش استینا وہ کچرے پہ پاو دوسوش وینا ہو تو تس تکلیف س بلا س مصیبت ہو رہا سے در پہ بلچہ تماو یا بیزون ملامت کوا پدا خبر بندر نو دامنا چھے پاو دوسوش استدل سرا بلائے ختمے گی مصیبتین ختمے گی تکلیفات ختمے گی وہ چھے سڑائی بے اودا صدقہ سے گرزی نو ادھر سرا بلائے مصیبتین تکلیفات پریشانی پہ انسان مندر دریمی نو پاو دوسوش استدل عمر سے برکت تا وقت سے برکت تا اللہ پاک وقت سے دا برکت تا جائی پو عمر سے دا برکت تا جائی نو باوزو رہنا دا انتہائی اہم خبراتو چھ سڑائی وی بے اللہ پاک تے رحمت پنگاہ بندے ہوتا گوری او بل چھائی چکیم دا پینزام شائی چکیم دا آغا سلارم شائی خدمت چولی اخلاق بہترین اخلاق چہار سڑائی پا بہترین اخلاق سرا ہر سڑی سرا پا خندہ پیشانی سرا ملاوے زکا جی خندہ پیشانی سرا ملاوے دل پکشولی انداز دا اخلاق مظاہرہ کول دا صدقہ دو نو لہذا دیدگ سرا پیغمبر تا نبی علیہ السلام مبارک تا اللہ فرمائی وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ نو بہترین اخلاق دا دیموئی زتمن دا دیر ضروری شاید پا معاشرہ شے چھ سڑی سرا بہترین اخلاق ہوئی بہرحال او پینزم شاید چکیم دا ٹیم مختصر دا چھ آغا دا خدمت خلق مخلوق خدا خدمت کول نبی علیہ السلام مبارک فرمائی کنز العمال روایت تا
کہ خیر الناس من ينفع الناس او کما قال النبی صلی اللہ علیہ وسلم بہتر پا خلق شاہدہ کہ بل سڑی تا نفع رسائی اس خلی رشتہ دار تا نفع ندو شالی ہے بلکہ عام نفع رسول چاہ سے کیا دا کتی پیجنے ہو کنی پیجنے پہار مخلوق بوندے رحم کول و کرم کول داد کوئی عزت منے دے انسان شہواوی نو انشاءاللہ العزیز دنیا دا آخرت آرام و راحت و ترقی و انسان تا اللہ پاک ور گئی اللہ دمیشتو سے تعامل کولی توفیق نصیب کی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین کھڑا ہو جائے